ترمذي، امام حاڪم، حضرت عبدالله بن عمر کان روايت آندي آ. سائين فرمائن ٿا، انا اول من تنشق عنه الارض ثم ابو بڪر و عمر. جڏهن اسرافيل صور ڦوڪيندو، ماڻهو مزارن مان نڪرندا، سڀني کان اول مان محمد، پوء ابو بڪر، پوء عمر. هيئن جيڏي مهل هلنداسين ته هڪڙي هٿ ۾ ابو بڪر جو هٿ هوندم، ٻئي هٿ ۾ عمر جو هٿ هوندم، ٽئي ڄڻا هيئن گڏجي جنت ۾. حديث جو راوي حضرت عمار بن ياسر هئا. عمار بن ياسر ٿو روايت ڪري ته مديني واري مير فرمايو، اتاني جبريل آنفا. سرڪار فرمايو ته هينئر مون وٽ جبريل اٿيو آهي. جبريل مون وٽ آيو. سائين فرمائن ٿا، جبريل مون کي ته ڪا عمر جي ڳالهه ڪري ٻڌاء، عمر جا ڪي فضائل ته مون کي ٻڌاء. حضرت جبريل ٿو چوي، يا رسول الله لو حدثتک بفضائل عمر منذ ما لبث نوح في قومه ما نفدت فضائل عمر. يا رسول الله جيڪڏهن مون وٽ نوح عليه السلام جيتري عمر ٿي وڃي، يعني 950 سال عمر هئي نوح جي، گهڻا؟ مون وٽ 950 سال عمر ٿي وڃي، عمر جي فضيلتون بيان ڪندو رهان، ڪندو رهان، ڪندو رهان، 950 سال پورا ٿي ويندا، پر عمر جون فضيلتون نه کٽنديون. اي جبريل، هي ته وڏي ڳالهه ڪري ڇڏيئي. هيتري عمر جي فضيلت آ، پر منهنجو ابو بڪر. يا رسول الله، عمر جون هڙئي نيڪيون هڪ پاسي، ابو بڪر جي هڪڙي نيڪي غار ثور ۾ رهڻ واري اڃا مٿي. امام ابن عساڪر ٿو روايت آڻي، حب ابي بڪر و عمر ايمان و بغضهما ڪفر. سائين فرمائن ٿا، ابو بڪر ۽ عمر جي محبت ايمان آ، انهن سان بغض رکڻ ڪفر آ. ابو بڪر جو بغض ڪفر آ، عمر جو بغض ڪفر آ. ابو بڪر ۽ عمر جي محبت چئو ايمان.